لٹݨ دے سوچیا ہی ناسے، او بھلا انج انداز وی ہوندے۔ مہربانی۔ بندیاں دے لٹݨ دے سوچیا ہی نہ، او بھلا انج انداز وی ہوندن۔ او ہک بشر دے مخبر ہوسن پئے، اݙوں خاص ہمراز وی ہوندن۔ ہک بشر دے مخبر ہوسن پئے تے اݙوں خاص ہمراز وی ہوندن۔ تے اݙوں ہی عارف داد وصول کریسن، او ایݙے تیز طراز وی ہوندن۔ اݙوں ہی اجر خلوص دے منگ لیسن، او بندے انج ٹھڳ باز وی ہوندن۔ تے ہک دوہڑا جناب بھائی، اڄ وت کوئی ہجر دی تلخی ہائی، وت درداں ڈھیر ستایا۔ اڄ وت کوئی ہجر دی تلخی ہائی، او وت درداں ڈھیر ستایم۔ اڄ وت جند نک تے آ ڳئی ہائی، دل حوصلے تے گھبرایم۔ اڄ وت کوئی ہجر دی تلخی ہائی، وت درداں ڈھیر ستائے۔ اڄ وت جند نک تے آ ڳئی ہائی، دل حوصلہ تے گھبرائے۔ تے وت یاد آ ڳئی ہے نکھڑیاں دی، وت یاد آ ڳئی ہے نکھڑیاں دی، وت ماضی یار دہرائے۔ او اساں عارف اپݨیاں اکھیاں نوں اڄ وت ٻہوں ڈھیر روائے۔ تے سارے توں پہلے شاعر ہک ڳالھ کر ڳئے بھئی، ہک کتے دی ڳالھ پئی تھیندی ہئی بھئی، ہک نجس تے ݙوجھی موذی ہے، شئیاں نہیں اعتبار ݙوہائیں تے۔ ہک نجس تے ݙوجھی موذی ہے، او شئیاں نہیں اعتبار ݙوہائیں تے۔ تے کتے گھر اچ اکثر لوک پلیندا ہے، سپ پلدن ڳجھیاں جائیں تے۔ تے سپ لڑݨ سوا نہیں کہیں کم دے، او توڑے سمن پئے عارف ٻاہیں تے، پچھے پوچھلی مار کے پیر تاں چمدن جو کتے بھونک وی پوون سائیں تے۔ بہت مہربانی۔ ٹھیک ہے جناب۔ اے آخری دوہڑا سݨائیساں بھائی۔ بھائی جناب انہاں دا حکم۔ بھائی ہکا ہووے تے سڄݨ حلالی ہووے تاں کے کرݨا ہے ویلھے واڳ نوں۔ ہکا ہووے تے سڄݨ حلالی ہووے تاں کے کرݨا ہے ویلھے واڳ نوں۔ اچے منہ دے نال ݙسا تاں سڳدا ہے بندہ فخر توں پھنڈ کے جڳ نوں۔ تے چونڈی زہر دی گھتݨی مانگی عارف، چونڈی زہر دی گھتݨی مانگی عارف، مطلب دے ٻیلی ٹھڳ نوں۔ او جیڑھی سر دی قدر ونڄا چھوڑے، بھا لاوݨا ہے جئی پڳ نوں۔